نوروز الی یئریندن ده وئل سورردی، یاغدان ائنیب کولشلرین کورردی. داغدان دا بیر چوبان ایتی هورردی، آندا گؤردو قولاق آیاق ساخلادی. داغا باخیب قولاقلارین شاخلادی. آخشام باشی ناخیرچیلار گلنده، قودوقلاری چکیب ووراردیق بنده. ناخیل کئچیب گئدیب یئتنده کنده، حیوانلاری چیلپاق مینیب قوواردیق. سؤز چیخسایدی سینه گیریب سوواردیق. یاز گئجه‌سی چایدا سولار شاریلدار، داش قایالار سنده آشیب قاریلدار. قارانلیقدا قوردون گؤزو پاریلدار. ایتلر گؤردو قوردو سئچیب بولاشدی. قورد دا گؤردو قالخیب گئدیکدن آشدی. قیش گئجه‌سی تؤوله‌لرین اوتاغی، کندلی‌لرین اوتوروغو، یاتاغی. بوخاریدا یانار اودون یاناغی، شئپکه‌لیسی، گیردکانی، اییده‌سی. کندی باسار گولوب دانیشماق سسی. شجاع هالالینین باقی سوقاتی، دامدا قوران ساماواری صحبتی. یادیمدادیر شیزلیک ائتدی قامتی. دونن بوگون تویو دؤندو، یاس اولدو. ننه قیزین باغدا ناسیل کاس اولدو. حیدر بابا، ننه قیزین گؤزلری، راکشنورون شیرین شیرین سؤزلری. تورکو دئدیم اوخوسونلار اؤزلری. بیلسینلر کی آدام گئدر، آد قالار. یاخشی پیسدن آغیزدا بیر داد قالار. یاز قاباغی گون گونه‌یی دؤینده، کند اوشاغی قار گوله‌سین سؤونده، کورکچیلر داغدا کورک سوونده، منیم روحوم ائله بیلین اوردادیر. تیره‌یک کیمی باتیب قالیب قاردادیر. قاری ننه اوزاداندا ایشینی، گون بولوددان ائییرردی تئشینی. قورد قوجالیب چکدیرنده دیشینی، سورو قالخیب دولاییدان آشاردی. بادیالارین سودو آشیب داشاردی.